اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. مان آهيان محمد سليمان آريجو. اڄ 23 مارچ 2025 جو ڏينهن آهي ۽ اسان پهرين ڪلپ ۾ نو شجرا ڊسڪس ڪياسين ۽ هن ڪلپ ۾ به نو شجرا توهان سان ڊسڪس ڪنداسين. ڏهين نمبر تي شجرو آهي جاڙو. جاڙي کي هڪ پٽ آهي دادن علي. دادن علي کي ٻه پٽ آهن، زبير احمد، علي رضا. يارهون شجرو، پياس علي جو. پياس عليء کي ٽي پٽ آهن، قربان علي، ممتاز علي، محمد آچر. قربان عليء کي پنج پٽ آهن، قمبر علي، اياز علي، مختيار علي، حيدر علي، ذاڪر علي. محمد آچر کي هڪ پٽ آهي، نثار احمد. قمبر علي فوجي شهيد کي هڪ پٽ آهي، اصغر علي. اياز عليء کي ٻه پٽ آهن، قربان علي، نادر علي. مختيار عليء کي ٻه پٽ آهن، محمد عظيم، زاهد علي. حيدر عليء کي ٻه پٽ آهن، تنوير علي، تعمير علي. ذاڪر عليء کي ڇهه پٽ آهن، سراج علي، سهيل علي، ساحل علي، حسنين علي، باقر علي. آزاد. نثار احمد کي چار پٽ آهن. اصغر عليء کي پٽ آهن، شهزادو، صاحبزادو، قمبر علي، عدنان علي، عادل علي، عنبر علي. شجرو ٻارهون غلام حسين جو. غلام حسين کي چار پٽ آهن، منٺار علي، برڪت علي، ارباب علي، سڪندر علي. منٺار عليء کي ٽي پٽ آهن، منور، نذير احمد، نديم علي. برڪت عليء کي پنج پٽ آهن، فرحان علي، ساجن علي، غلام فريد، فاروق علي، احسان علي. ارباب عليء جا پٽ آهن، فراز علي، ارباز علي. سڪندر علي جو پٽ آهي، ضامن علي. شجرو تيرهون، مصري ۽ محمد يوسف جو. مصريء کي ٻه پٽ آهن، منظور علي، دلدار علي. محمد يوسف جا پٽ آهن، امداد علي، خادم حسين. ڀاڻج آهي اختيار علي. اختيار عليء کي ٻه پٽ آهن، ساغر علي، رحمان علي. منظور عليء کي چار پٽ آهن، ارشاد علي، نويد علي، زبير احمد، زاهد علي. دلدار عليء کي ٻه پٽ آهن، شاهد علي، مجاهد علي. امداد عليء کي ٻه پٽ آهن، سرتاج، بلاول. چوڏهون شجرو محمد هاشم جو. محمد هاشم کي هڪ پٽ آهي، شڪيل احمد. شڪيل احمد کي ست پٽ آهن، علي بابا، عادل علي، رضوان علي، ثناء الله، وڪيل احمد، عديل احمد، عرفان علي. پندرهون محمد بخش جو شجرو. محمد بخش کي چار پٽ آهن. سڌير احمد، نديم علي، محمد ياسين، عبدالستار. سڌير احمد کي ٻه پٽ آهن، صدام حسين، سجاد علي. نديم علي کي ٽي پٽ آهن، نويد علي، مهتاب علي، نذير احمد. محمد ياسين کي هڪ پٽ آهي. عبدالستار کي ٻه پٽ آهن، مجاهد علي، بهادر علي. سورهون شجرو محراب علي جو. محراب علي کي ٽي پٽ آهن، خبدار علي، ديدار علي، سڪندر علي. خبدار علي کي ٻه پٽ آهن، راشد علي، جنسار علي. سترهون شجرو آهي رياض حسين جو. رياض حسين کي ٻه پٽ آهن، فياض حسين، محمد صديق. فياض حسين کي چار پٽ آهن، شيراز علي، حبي علي، رابيل احمد، محمد سليمان. محمد صديق کي ٽي پٽ آهن، اسلم، حاجي خان، عبدالستار. اسلم کي ٻه پٽ آهن، امن علي، سهيل علي. حاجي خان کي ٻه پٽ آهن، عارف علي، ڪامران علي. عبدالستار کي پٽ آهن، حسنين، شاهزين. ارڙهون شجرو آهي گلاب علي جو. گلاب عليء کي هڪ پٽ آهي، امداد علي. امداد علي کي ٻه پٽ آهن، مهتاب علي، فرمان علي. اڻويهون شجرو آهي محمد جمن جو، جنهن جو والد آهي مست علي. مست عليء کي ٽي پٽ آهن، جمن علي، شمن علي، نواب علي. جمن عليء کي هڪ پٽ آهي، علي نواز. شمن عليء کي ٽي پٽ آهن، شاهد علي، پرويز علي، شيراز علي. نواب عليء کي پنج پٽ آهن. علي نواز کي هڪ پٽ آهي، ضمير حسين. جزاڪ الله.